السلام عليكم، مرحبا بكم. اليوم ان شاء الله جبت لكم وصفه جديده اللي هي وصفه الرخامه. هي حلوه اقتصاديه بنينه وسهله، تقدروا ديروها في ظرف وجيز جدا. دونك هاد لي غاتو حيعجبوكم بدون شك. ما عليكم غير باش تقعدوا معايا باش تشوفوا كاع لي زانغريديون وتشوفوا طريقه العمل ديالي. يلا معايا. Les ingrédients ou le maqadir que je vais avoir besoin pour ces gâteaux-là, je vais avoir besoin de 250 jusqu'à 300 grammes de cacahuètes grillées et bien moulues. Donc, نسحق 250 غرام حتى 300 غرام ديال الكاوكاو تكون محمصة ومرحية. هنا تقدروا تخدموا باللوز ثاني الا حبيتوا تخدموا باللوز، وانا استكفيت قلت لكم وصفة اقتصادية دونك خدمت غير بالكاوكاو. Donc, vous pouvez le remplacer par les amandes si vous aimez bien le goût des amandes. Je vais avoir besoin aussi de 3/4 d'un verre de noix de coco aussi grillée. Donc, 3/4 ديال كاس جوز الهند تكون محمصة. نسحق حوالي كاس ديال العسل يكون دافي. Donc, environ d'un verre de miel tiède. Je vais avoir besoin d'un petit peu de cannelle pour donner un petit parfum. Donc شويه قرفه باش نعطرها. نسحق هاديه باش يزيد لي قرمشه pour que je vais avoir mes gâteaux un petit peu croustillants, le petit craquant à l'intérieur. Donc j'ai utilisé les feuilles de briques. Donc j'ai utilisé environ 3 feuilles de briques que j'ai grillées et je les ai miettées en même temps. Donc comme ça, elles sont toutes fines. Vous pouvez utiliser aussi les feuilles de briques qui restent quand on prépare les cigares aussi. Au lieu de les jeter, on les met de côté et on va les griller et on va les utiliser dans cette recette là. Donc نسحق انايا ورق ديال الديول ولا ورق ديال البسطيله، كل واحد كيفاش يقول له. دونك انا حمصتهم وفتتهم حتى ونرجعوا ليه هكذا الصغار. دونك هذا راح يزيد له قرمشه للرخامه ديالي لي غاتو ديالنا. وزدت ثاني شويه قرفه هذه باش نسم به. كيما نسحق ثاني للتزيين الشوكولاته البيضاء والشوكولاته السوداء. دونك pour la décoration je vais avoir besoin de chocolat blanc et chocolat noir. نبداو على بركه الله هاد لا روسيت ديالنا. جو رامين ان غران ريسيبيون ولا وعاء يكون كبير نحط فيه المكونات الجافه. دونك je mets les ingrédients secs، les cacahuètes، les noix de coco، الكاوكاو ونوع الكوكو ديالنا وورق الديول ديالنا، لي فوي دو بريك. كيما نزيد عليه ثاني شويه ديال القرفه هكذا باش ريحه القرفه تكون حاضره داخل الحلوه ديالنا هكذا. ونخلط كاع هاد المكونات الجافه ديالنا. Donc je mélange tous mes ingrédients et puis je rajoute le miel. Vraiment c'est une recette très facile et rapide à faire. Je préfère de ne pas mettre tout le verre de miel, juste un petit peu comme ça. Après je rajoute si j'ai besoin. غادي نزيد لها غير بشويه. دونك جو راجوت ان بتي بو لا فوا. هكذا ونقعد نخلط بيان هكذا باش الكاوكاو ديالنا كاع يدخل له هذاك العسل. ونشوف الى نكتفي بالعسل ولا نزيد. Donc je mélange bien comme ça toutes les cacahuètes ce sera bien mouillé et bien mélangé avec le miel. Et puis on verra si on rajoute le miel ou non. هكذا كيما راكم تشوفوا نتحصلوا على عجينه ونحبسوا ما نديرولهاش العسل.
Donc comme vous voyez, jusqu'à que j'obtiens une pâte. Et comme ça, j'arrête de rajouter le miel. Et maintenant, il me reste juste à ramener un plateau et je commence mon travail. Donc, في هذه الحالة أنايا نجيب لو مول اللي يقدر يساعدني. Donc أنا soit je préfère de travailler بهذا باش كي نحيها تكون سهلة، ولا نخدم بهادية تاني نفس الشيء تكون سهلة، ولا أي مول تقدروا تخدموا فيه وتكونوا أليز. ليسونسيال يكون عنده لي كوتي. انا نخدم بهذا لو مول ديالي، نجيب الورق الشفاف الغذائي هكذا ونحطو. Donc comme je peux travailler avec un film alimentaire, vous pouvez aussi travailler avec un papier cuisson. تقدروا تخدموا تاني بورق الزبدة. انا جو بريفير نخدم بهدايا لان العمل ديالو يكون سهل. لازم نحط الورق الشفاف ديالي على كاع الجوايح هكذا باش كي نحيها من بعد تجيني سهله. جرامن ان كويير ونحي هاد لا فارس ديالي. Donc je vais l'étaler sur mon plateau. باش نسهل عليا الخدمه انا ما عليا غير باش نجيب ورق شفاف واحد اخر ونحطو من الفوق، ونجيب الكاس ديالي هكذا ونديرها هكذا. J'essaie de l'étaler bien aussi à la main, comme ça, ça soit bien étalé, bien lisse. Ici, je répartis sur tous les côtés de mon plateau. Voilà. دوك ما عليا غير باش نسخن الشوكولاته ديالي ونزيدها لها من الفوق هكذا. نحي هاد البلاستيك الفوقاني، جونليف لو فيلم اليمونتير et en même temps j'ai déjà fait fondre le chocolat. J'essaie d'enlever tout le plastique sur les côtés aussi. هكذا كنت دوبت هذيك الشوكولاته ديالي. نتوما هنايا انا خدمت بالشوكولاته البيضاء، نتوما تقدروا تخدموا بالشوكولاته بالحليب. Donc vous pouvez changer le chocolat au lieu du chocolat au lait. Vous pouvez utiliser le chocolat blanc, vous pouvez utiliser chocolat au lait aussi. هكذا انا هنا خدمت 200 غرام ديال الشوكولاته البيضاء على هذا الوجه. Donc j'ai utilisé 200 g de chocolat blanc sur ce côté là et je vais l'étaler sur toute la partie là هكذا كلوها كاع على هذا الوجه. نخبطوها هكا باش تسد هي بالخط. Comme ça, le chocolat soit bien réparti sur tous les côtés. Donc, هنايا ما عليا غير باش نحطها داخل الثلاجة حوالي نص ساعة قاش ما يتجمد لي كاع هذيك الشوكولا ديالي. Donc, maintenant, il reste juste à mettre au frais environ une demi-heure, le temps que le chocolat va durcir. Ça, une demi-heure après, je l'ai sorti du frigo. Donc, خرجتها من الثلاجة. Donc, أنا ما عليا غير باش نحيها من المول ديالي. هكذا ونحي لها كاع هاد البلاستيك
راهو من الفوق. دونك j'enlève tout le film alimentaire sur les côtés. Maintenant je remets ça et je refais pareil comme au premier. ندير نفس الشيء كيما الخطره الاولى هكذا ونغطي كامل السنيوه ديالي. دوك انا ناليه غير باش نجيب هاديه ونحطها لداخل هكذا ونحي هاد الفيلم ديالي. دوك نسقمها غير هكذا ونفس الشيء نجيب الشوكولا ونزيد نطليها بالشوكولا من الفوق comme ça. Et maintenant je rajoute le chocolat sur ce côté là. Donc je vais avoir environ 200 grammes encore de chocolat blanc. حوالي 200 غرام ديال الشوكولاته البيضاء ثاني على هاد الجهه. انا معليه غير باش نجيب هذيك الشوكولا بلون هذيك الشوكولا نوار سمحوا لي وحطيتها داخل جيب حلواني. دونك هذيك الشوكولاته السوداء ديالي وندير خطوط هكذا جمي دي تري غير باش نجيب ان كوردون هكذا ولا يكون موس ونجيب ندير خطوط هكذا un sur l'aller et un sur le retour. هكذا باش نمدو لها وجه الشباب الحبه ديالنا. Et après je le mets au frais pour la deuxième fois, environ une demi-heure pour le chocolat. Elle va durcir هكذا ونحطها تاني حوالي نص ساعه داخل الثلاجه باش تيبس لي كاع هاد الشوكولاته ديالنا هكذا. من بعد ما يبست لي كاع هذيك الشوكولا نحيها من البلاطو ديالي. دونك سي بون لو شوكولا بيان durci. J'essaie d'enlever le film alimentaire sur les côtés. Comme ça, j'ai enlevé toute la partie. Et maintenant, il me reste à découper mes pièces ou bien mes gâteaux. J'ai un vaste choix. Donc, je peux prendre les empreintes et je vais faire des gâteaux sous forme que je veux. Ou bien, je vais prendre un couteau et je vais faire les pièces classiques ou bien les gâteaux classiques ou les halawiyat اللي معروفين عندنا نديروهم كلي مقروطات غير بالموس. وانا حبيت نبدل شويه الشكل ونخدمه بنوع اخر. دوك انا معليا غير باش نجيب ونقطع بهاد لي زونطران بياس ديالي هكذا ونحيها كيما راكم تشوفوا. دوك معليا غير باش نجيب ونحطهم داخل لي كيسات.
كيما راكم تشوفوا الحلوه ديالي وجدت لي، خرجت لي هايله بنينه ومقرمشه، والسر ديجا اعطيته لكم من قبل. ما عليكم غير باش تسيوها، حلوه تشهي، سهله واقتصاديه، ما تحكمش الوقت، او ميم طون تفرحوا العائله ديالكم وتشبحوا الميده ديالكم الا كانت عندكم عراضه. فريمون هايله حلوه وعليها الكلام. ما عليكم غير باش تسيوها وترجعوا لي بالاخبار. Donc j'arrive à la fin de ma vidéo et je vous dis juste il faut essayer et tester ces gâteaux là, vous n'allez jamais regretter. À la prochaine inchallah avec une nouvelle vidéo. ابقى لي غير باش نقول لكم بقاو على خير.